أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله سبحان الله. إنا أعطيناك الكوثر سبحان الله. الله فصل لربك وانحر الله سبحان الله. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الهدي الذي ترجى شفاعته. هو الهدي الذي ترجى شفاعته لكل قوم من الأحوال مقتدر. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين وثقلين. محمد سيد الكونين وثقلين والفريقين من أرض وأمير عجمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سلام صبر سبحان الله. سلام صبر سحر کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی. سحر کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی. ہماری خیر مقدم کی ترانے بناتی تھی. ہماری خیر مقدم کی ترانے بناتی تھی. ابھی جبریل نے اترے زینت کعبے پر سے. اتنے میں صدا آئی عبداللہ کے گھر سے. مالک ہو مالک ہو چاہے ہر فیصلہ تشریف لے آئے. مالک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد فخر عالم بادشاہی سجا. وہ محمد فخر عالم بادشاہی سجا. سرور کونین سلطان عرب شاہ عجم ہے. سرور کونین سلطان
सलाम उस पर सुभान अल्लाह। हाथों को बुलंद करके नजराना अकीदा पेश हुए सभी दोस्त हाथों को बुलंद करके सलाम उस पर सलाम उस पर सलाम उस पर सलाम उस पर जिसने सलाम उस पर जिसने बादशाह सलाम उस पर जिसने माशाअल्लाह दोस्तान गिरामी, आइंदा अजीम और शान प्रोग्राम महफिल जिक्र खुदा व जिक्र हबीब किबरिया सुभान अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और जिक्र